توکي شرم نٿو اچي ها؟ شڪي نٿو ٿين؟ ڏس ني. جڏهن توکي بار بار روڪين ٿا ته گانا ڳائڻ ضرور ٿي. گهٽي ڪنهن the پيء the نهين، اي گهٽي ميڏي دلبر the هي، جيسين جيئرا هوسان پيا آسان ويسان، اي گهٽي ڪنهن the پيء the نهين. ڀائو ڪر ته خبر هن کي جهلي جهلي بيٺو آهون، اهو ڀونڪڻ کان مڙي نٿو، 10 چڪر جهليو ٿو مانس. مان به يار ڪيئي دفعا ٻڌو ٿو مانس، هي ڳائيندو ايندو آ اسان جي گهٽيء مئون، اهو مناسب ته ناهي، انهيء کي گهر اسان جا آهن، هي ڪير آ؟ ڏس انهيء کي وڏو ڀوت سوار آ، اڄ هن جو ڀوت لاهيون. ڪارو منهن ٿا ڪيونس. هل هل. هل. اي گهٽي ڪنهن the پيء the. اڙي بيهه ته. ڇا هي؟ تون جوڙي ڪر ته خبر، پيٽ ڀريل آ توکي، ادا به جهليو آ، اسان به جهليو ته سهي، تون مڙين ئي نه ٿوري بڇڙا ڇو؟ ڇا ٿيو آ؟ ابا هن کي مان ڪئي دفعا ڏٺو آ، اسان جي گهٽيء مان ڳائيندو ايندو آ، اسان جا گهر هن. اڙي هن کي ڪارو منهن ڪريس. گهٽي ڪنهن جي پيء جي نهين ڇو؟ نه منهنجي پيء جي ناهي، تنهنجي پيء جي آ، تنهنجي پيء جي آ، منهنجي پيء جي اڙي ناهي. اسان جو ور پيء ٿو ڪڍي لوسي. سائين مان چوان ٿو منهنجي پيء جي ناهي، توهان جي پيء جي آ نه. ادا هن کي منهن ڪارو ڪري هن جو تئو گهمايونس، هن کي بڇڙو ڪيونس. اڙي يار ڳالهه ته ڪارو ٻڌو، ڳالهه. منهن ڪيونس ٿا. ها. ڪارو منهن ڪري پوليس جي حوالي ڪيونس. اڙي پوليس نه هن کي ڳالهه ته ٻڌو، ڳالهه ته ٻڌو، ها. گانا فنڪارن ڳايا آهن يا مان ڳايا آهن؟ اڙي فنڪارن ته ڳايا آهن، انهن ئي ڳايا آهن ڪي سهو اسٽوڊين ۾، هنن انهن ۾ جا هيئن گهٽن ۾ ڳايا اٿئون. ايڏا غيرتي ته انهن کي جهليو نه ڳائن. اڙي وري غيرتي وري وري ڊراما نه. اڙي بڇڙا. تون به مون کي چنبا ٿو هڻين. ها ڇو؟ توکي اسان ڇڏيون نه. شهر ايندو آهين نه تون ته شهر ته ايندو آهين نه. ها ها ڀلي ڀلي. خير آهي گلشن ڇا ٿيو آهي؟ سائين هي اسان جي گهٽيء مئون اچي ٿو، اسان جا گهر گهاٽ آهن، هتون ڳائيندو اچي ٿو. وڏا ڳالهه اها آهي هن کي جهلي جهلي بيٺائون، جهلي جهلي بيٺائون ته به انهي لات کان وڃي نه ٿو، هن جي پيء جي گهٽي آ. توکي ري شرم نٿو اچي ها؟ شڪي نٿو ٿين؟ ڏس ني. جڏهن توکي بار بار روڪين ٿا ته گانا ڳائڻ ضرور ٿي. ڀائو گانا ته فنڪارن ڳايا آهن نه. پوء تون ڇا ٿو ڪرين؟ مان انهن ڳايا آهن، مان به پوء ٿو ڳايان، اڳ ۾ ته انهن ڳايا نه. ائين ته نعت خواني پڙهي ٿي نعت. ڏس ني. ها اهو جمعي جي ڏينهن پڙهندو آهيان مسجد ۾. بس جمعي جي ڏينهن پڙهندو آهيان. هي هي توکي ڇڏيون پٽائي جيڪڏهن منهنجي گهٽي ۾ راڳ ڳائيندو اچي ها نه ته هڪ ڪارو منهن ڪري گڏهه تي چاڙهي گهمايان لترن جي ڪنڍي وجهي. ڏس وڏا نه حالت ڏس هن جي بي سري جي. شرم نٿو اچي پنهنجا ٻار ٻچا نٿو نياڻي ساڻي نٿو پنهنجي گهر جي گهٽي ۾ ڪڏهن ڳايو ٿي. ڏس. نه سائين مون کي ڪهڙي خبر ته ٻار ٻچا آهن ڀرسان گهٽيء جي. توکي خبر ناهي ته گهر ۾ ٻار ٻچا نه هوندا آهن سڀ ائين ٿا رهون اسان. سائين گهر ته الاهي پري آهن هنن ڀائو وارن جا الاهي پري آهن مان. اڙي پري آهن سامهون گهر آهن. پري پري آهن پري ڇا ۾ آهن. بابا بس هاڻ غلطي ٿي وئي نه. ٻيهر هتان ڳائيندين؟ ها نه ڳائيندم بس مان توبهان ڪئي بابا بس هٿ ڪڍو مون کي مان ته چوان ٿو ڪارو منهن ڪيونس. هڪ دفعو ڪيونس. هڪ دفعو ڪيونس سڌري هلندو. ٻانهن ٻڌي ٿو اها سزا کوڙ اٿس. آئنده جي لاء جيڪڏهن نٿو مڙي نه پوء جيئن وڻي ڪجوس. ڇڏيانس؟ ڇڏيس. ڀائو بس اڄوڪو ڏينهن مهرباني ڪري بس. هل هل هل. باقي آئنده مان هن رستي سان ايندس. هل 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 هل. اهو يار ڀلو ٿا ڪيو پنهنجي پاڙي جي لاء پنهنجي ڳوٺ جي لاء اهي پنهنجي پاڙي جو پاڻ خيال رکو. پنهنجا ٻچا گهمن نه گهمن پر پاڙي جا به بچاء ٿو ٺپو. الله وڌائيندو الله وڌائيندو. 哎呦我的妈！